Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Donc, cette deuxième partie de cette leçon, l'œil. Là, vous avez une photo de l'œil avec la cornée. C'est la partie transparente qui se trouve au devant de l'œil. Donc, c'est la partie extérieure de l'œil. Et là, vous avez la pupille. C'est l'entrée par là où passe la lumière. Il se trouve au milieu, donc il se dilate suivant la quantité de la lumière, et autour vous avez l'iris, c'est la partie colorée de l'œil. Et là vous avez une coupe longitudinale de l'œil, donc c'est l'anatomie de l'œil. Donc là vous avez la cornée qu'on vient de voir tout à l'heure, et la pupille, l'iris, le cristallin, l'humeur vitrée, la rétine, nerf optique, corps ciliaire, et ainsi de suite. Donc, quels sont les constituants de l'œil? L'œil est un organe sensoriel. هو عضو من الحواس الخمس اللي كنعرفوها. Un système optique ونظام بصري qui permet la vision. يعني يمكننا من الرؤية. Il est constitué de premièrement la cornée. La cornée, كما قلنا هي هو الجزء الأمامي اللي موجود في العين. C'est quoi? C'est un milieu transparent. هو وسط شفاف permet la convergence partielle de la lumière incidente à l'œil. يعني كيمكن من تجميع جزئي للضوء في اتجاه العين. يعني يساعد العين على تجميع الضوء. ليغيس هو هذا اللي هضرنا عليه. سي لا بارتي كولوري دو لوي، هو الجزء اللي كيعطي العين اللون ديالها، اما فير كما بحال هنا ولا مارون ولا بلو. il joue le rôle du diaphragme، دونك كيلعب دور الحجاب. في آلة التصوير شفنا أن هناك حجاب كيتحكم في كمية الضوء، أو كان نستعملوه لتحديد كمية الضوء. في حالة إلا كانت كمية الضوء كثيرة فكنقلصو من القطر ديالو، وإلا كان الضوء قليل كنزيدو في القطر ديالو لتكون كمية الضوء في مستوى للحصول على صورة واضحة. Bon, alors, vous avez la pupille. La pupille, c'est le trou au milieu de l'iris. هي الفتحة الموجودة في وسط الإيريس. Elle laisse passer la lumière. هي هو المنفذ الوحيد للضوء هو la pupille. وهو اللي قلنا كيتمدد ويتقلص حسب كمية الضوء. لو كريستالان أهم جزء في العين باللورية ديال العين. سي ان ميليو ترونسبارون، بطبيعة الحال وسط شفاف، سوبل مرن لأنه يتمدد ويتقلص. جو لو رول دو لونتي كونفيرجونت، يلعب دور عدسة مجمعة. il change sa forme، الشكل ديالو كيتغير حسب بطبيعة الحال، قلنا لأنه مرن يتمدد ويتقلص حسب المسافة بين الشيء والعدسة. selon la vision des objets، واش هاد الأجسام قريبة ولا بعيدة. وهذا ما نسميه بالاكوموداسيون، يعني عملية تكييف. يعني العين كتكيف مع الأجسام إلا كانت بعيدة أو إلا كانت قريبة، بحيث أننا ما كنلقاوش مشكل، بحيث إلا كانت العين ديالنا سليمة ما فيهاش شي عيوب فنرى الأشياء البعيدة بشكل واضح، وكذلك الأشياء القريبة بشكل واضح. وهذا يرجع الفضل إلى هذه العملية، إلى هذا الجزء اللي كنسميوه لو كريستالان البلورية، لأن هذه البلورية هي عدسة جد متميزة، اكسبسيونيل، vu que la divergence ديالها اللي موديفي القوة التجميع ديالها ولا لا ديستونس فوكال ديالها اللي فاريابل، البعد البؤري ديالها متغير حسب بعد الشيء، كما غادي نشوفوه في حد ديزانيماسيون. لأن هادشي واخا نهضروا عليه هنايا ما غاديش تفهموا، خصنا اون انيماسيون اللي غتبين لينا كيف تتغير الشكل البلورية، c'est-à-dire le cristallin, en fonction de la distance de l'objet par rapport à l'œil. La rétine est sensible à la lumière، هو الجزء الحساس للضوء. il joue le rôle de l'écran، كيلعب دور الشاشة اللي كتكون عليها الصورة. puis il transmet l'information à travers le nerf optique، كتوصل المعلومة إلى الدماغ عبر العصب البصري. celui-ci interprète cette image، ومن ثم يتم تحليل المعطيات في الدماغ، بحيث أننا كنتعرفوا على شكل الشيء، لونه، بعده، حجمه، إلى غير ذلك، جميع المعلومات. بون، هنا لدينا عين سليمة، أو كنسميوها œil émétrope.
Donc c'est une expression scientifique qui veut dire œil normal. هاد العين السليمة كيفاش كتشتغل؟ فكيكون عندك شيء أمام العين، الضوء كيمر عبر الحجاب لو ديافراغ اللي هو اللي كتكون ليغيس اي لا بوبي، ويمر يصل إلى العدسة المتميزة لونتي كونفيرجونت سي لو كريستالين qui fait converger les rayons vers la rétine. كيقوم البنورية بطبيعة الحال تجميع الضوء وتسليطه في اتجاه اللاغيتين الشبكة لكي تتكون الصورة عليه. إذا بالنسبة للعين السليمة نورمال الصورة تتكون بالضبط على الشبكة، والأمر وبطبيعة الحال الفضل يعود الى هاد البنوريه المتميزه كما غادي نشوفوا في واحد ديزانيماسيون. الا رجعنا هنا لاكوب غادي نلقاو دي زيليمون اللي ما هضرناش عليهم مي سي سون اوسي امبورطون. عندنا لومور فيتري وهو سائل لزيج شفاف ترونسبارون هو اللي كيعطي للعين شكلها الكروي. وكاين هادوك لي كورسيليير هادو اللي متصلين ب لي ليغامون ديال لو كريستالين، هما اللي كيتيغيو لو كريستالين كيجروا ديك الكريستالين باش كيقلصوا من القطر ديالها او ولا كيطلقوا باش كيزيدوا في القطر ديالها. دونك كيف ما غادي نشوفوا في l'animation le fait d'expliquer sur image c'est pas la même chose في l'animation. Donc on va voir ça plus tard. Enfin ديال la deuxième partie نشوفوا la modélisation de l'œil, modèle simplifié de l'œil. Donc هنا vous avez l'œil réel هي هادي وهنايا l'œil réduit. Donc هنا vous avez l'iris il joue le rôle ديال diaphragme. La pupille c'est le trou par où passe la lumière. On a le cristallin il joue le rôle ديال lentille convergente. Mais bien sûr de distance focale variable. وهنا vous avez la rétine qui joue le rôle ديال l'écran. Voilà, c'est tout pour cette deuxième partie et à la prochaine.